20 گریڈ آں، یا کہ من کستیں بلائیں راجی کستیں شاعرے اوں کہ منی شعر باز وانگ دوست دارگ باں، پورا کستیں ملک ءِ تہا، دری ملکانی تہا، لیکن آئی یک فقیرانہ، یک ملنگیانہ، یک انچیں تب و مزاجے ات کہ نی ہر مردم ءِ مزاج ءِ مطابق، ہر مردم ءِ عمر ءِ مطابق ہمائی وڑا کستیں شد۔ تو اے چیز ءَ قاضی صاحب ءِ تو چے گوشے؟ جی ہو، ما کہ کم کستر بیتگیں کہ قاضی صاحب مئے وتی جندے پیشکان ءَ وتی ہنکین، وتی جندے اوتاک ءَ طاہر، نمیرانیں طاہر پیشکانی استیں گورا اتکا شتا۔ ما کہ گونڈل بیتیں، قاضی صاحب اتکا اود موجود بیتا، وہدی استیں ہمے زیمل ءِ ہما دیوان پتر پچ بیتا کہ نشتگاں شعر و زیمل ءِ استیں دیوان بیتا۔ تہ ہمے میان ءَ ہم دریگاں سروک کتا و چارتا قاضی اتکا دلگوش کتا۔ تہ واجہ استیں مارا ہمے ڈول ءَ گوانک جتا، تہ وتی گورا وتی کشا اتکا نازینتا، دست گپتا، گپ جتا، گوں مہر داتا، محبت داتا۔ ایشی چہ ابید ما استیں اے زند سفر کہ دیما روان بیتا۔ ما وہد وہد سر انچو قاضی ءَ گوں دچار کپتیں، بلکہ شال ءَ کہ ادا بندات ما اتکگتیں، 2020 ءَ کہ ادا مئے ایڈمیشن بیتگ ءَ بلوچستان یونیورسٹی ءَ۔ گڑا اے دور ءَ ہم مبارک صاحب ہمدا ءَ پدا ہم واجہ دچار کپتگتیں۔ ما کہ ادا اتکگتیں قاضی ءِ گوما یا قاضی ءِ گوما دچار بئیگ ءَ گوں مارا اے استیں سما نہ بیتگ کہ اے یک آئی وتی ہما جوانی، آئی وتی یک شری ءَ کہ آئی مارا اے سما نہ دا کہ استیں، انچو کہ واجہ وتی یک بلاہیں قدے، وتی بستارے، وتی یک مقامے مزنے، پورے یک استیں لس یک انچیں مئے وڑیں، تو بگر ہما کسانی یار باشی مردم۔ یار باشی یعنی یا کہ سنگتانی، سنگتی ءِ وڑا استیں مارا پیش اتک، گوں مئے گوما نشت و تران کتگ۔ ہمے رنگیں استیں قاضی یک کریکٹرے بیتا۔ جی شرفدار، چوکہ سنگت گوشگا ات کہ واجہ ہر وہدا کہ استیں شال آتا تو آئی ءِ شرپ ءَ بازیں دیوان و مراگشے کہ استیں اڈ دئیگ بوتا، ہمے پیما کہ استیں بلوچستان یونیورسٹی ءَ بھی یا یار جان بادینی چوکہ مئے یک مزنیں پٹ و پولکار و یک زانتکارے، آئی ءَ ہم کہ استیں وتی بلوچی زند ءِ نیمگا ادا یا نوشکی ءَ یا مختلف دمگاں کہ استیں اگاں آئی ءِ شرپ ءَ کہ استیں مراگش بوتگاں اور پی ٹی وی بولان ءَ بھی اے باج برتا کہ ہر وہد ءَ کہ آتا پی ٹی وی بولان ءَ زاہد دشتی کہ استیں مہمان بوتا یا اے دگہ پروگرام کہ استیں کرتگ انت۔ تو یک پی ٹی وی بولان ءِ کسانیں ویژول ما شمارا پیش داراں، بچارت۔ انٹرویو ءَ تو ایشی ءَ کئے اش کت کن؟ انی ما زانیں کہ مارا است دنیا اش کنگا ایں۔ اے سجے کہ ما ادا فوٹوگرافرز آں یا ہرچی کہ نشتگاں، اے ٹی وی ریکارڈنگ کنوکاں، اشانی بلائیں حصہ استیں۔ جی، جی۔ انچیں مردم ادا استیں بلکہ آ مئے زبان سرپد بیگا نہ، لیکن منی انداز سرپد بیگا ہیں۔ بالکل زانت۔ کہ من چی گوشگ لوٹگا ہیں اور آ یقیناً سرپد بیگا ہیں اور بہت خوشی محسوس کنگا ہیں۔ یعنی مئے بدن ءِ درشان دابا سرپد باں۔ جی، بالکل، ہاں۔ کہ ما کوام تب و چاڑ تہا جی، ہاں۔ مبارک، من چونکہ جست منی تئی بارہ ءَ، تئی شعر ءِ بارہ ءَ، شاعری ءِ بارہ ءَ، پمشکا ما دگہ من سر کم منی تو ناسرجم کت۔ جی ہاں۔ تو بری ایجوکیشن جست ءَ ات نا؟ جی ہاں۔ تو من کہ اتکا پتہ شال ءَ درمیان ءَ منی ایجوکیشن بیتا نامکمل، یعنی انکمپلیٹ بیتا۔ بلے سر۔ گڑا من کہ کوئٹہ اتکاں، یک گڑا ہمے شعر تو اجازت دے واناں نے؟ چنچو دلکشے۔ تو ما اتک اے دی جنوری ماہ ءَ، دلکشیں چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ اشکیں پن وہدے اشکیں پن وہدے کپاں گیدی ءِ دلبند ءِ سرا۔ تو کہ مہنائیں گشاناں وتی تالان کنے، شنگ بی دینیں ہمک شل منی بند بند ءِ سرا۔ ماہکاں نود سمی نوبت شپ پلیں اتم۔ واگ ءِ پاکیں راہ مہر و وفا ءِ دود انت۔ او شہر ءِ شیردروشمیں شررنگانی شپ کجل ءِ چم۔ بیگاہ انچو خماراں دل ءِ زنگاں شوداں۔ و کیپ صدگنجیں کہ تاسانی تہا چول جننت۔ کئیت بالاد ءِ تئی دریں صدف گیر منا، و کوہ دلبند ءِ سرا ایریں تئی پلیں بدن۔ یات پرین چوشیں موسم ءَ سک دیر منا۔ دلکشیں چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ پتہ اتفاق ءِ گپ اش انت کہ ہمے شعر ما اولی برا ہمدا اے کوئٹہ ٹی وی سینٹر ءَ ونتا۔ واہ۔ بلکہ سوشل میڈیا استیں بھی۔ جی، جی، جی۔ ہاں، عطا شاد ءِ مجلس ہی ہے، جی، جی، ہاں۔ یعنی ہمے شعر کہ من نی وانگ ءَ، اے ما ہمدا پی ٹی وی کوئٹہ ءَ ونتا، بولان ءَ۔ آنگو ما ڈن ءَ، مطلب لان ءَ، ادا معاذ اللہ جمالدین صاحب ات، علی نواز صاحب ات، افضل مینگل صاحب ات، امیر امام صاحب اسٹیشن منیجر ات، سوری، جنرل منیجر ات۔ قاضی صاحب ءِ اور یک شما کہ استیں انٹرویو کہ پروفیسر اے آر داد ءِ میزبانی ءَ بوتگ ات، منی ہیال ءَ کہ ایشرا کم و بیش 2 سال ءَ گیش نہ انت۔ ہاں۔ ہما 2 سال بیت، انو 2 سال تقریباً انو کہ اتکگ ات۔ تو ہما شعر کہ آئی ءَ ونت، آ گوشی انچو دسمبر ءِ ماہ بوتہ، سردی بوتہ، ما رئیگا بوتگاں۔ تو اے تاک کہ رہتگاں تو پادانی چیرا کہ ایشانی توار بوتہ، بس منا ہمدا کہ استیں شعر کہ استیں آت آمد بوتہ۔ آئی نبشتہ کرتہ اور اولی گشتانک شما پی ٹی بولان ءِ مراگش ءِ تہا کہ استیں ونتہ۔ اے پی ٹی بولان ءِ واسطہ یک مزنیں فخر ءِ گپے کہ انکسے بلائیں نامے اور آئیدا تا پروگرامانی تا مراگشانی تا بار زورتا۔ سلال، قاضی صاحب ءَ ما گوشن کہ زیادہ آئی ءِ یات ءَ، آئی ءِ شعر، آئی ءِ پربند کہ استیں گوشگ بہ باں۔ تو نوں قاضی صاحب ءِ دگہ یک مارا شعر پیش کناں۔ جی۔ قاضی یک صوتی رنگ ءِ جی۔ شعرے۔ سنگیں ریکیں دریائیں، جنگل چنچو زیبائیں۔ واہ۔ سنگیں ریکیں دریائیں، جنگل چنچو زیبائیں۔ بالو بالاں ہر نیما، کاو کڑابانی دیما۔ واہ واہ۔ سوب شگوستا بیگائیں، جنگل چنچو زیبائیں، سنگیں ریکیں دریائیں، جنگل چنچو زیبائیں۔ سادیانا اجگیں پل، باز وش، باز وش۔ پرسی نالانا بلبل۔ واہ واہ۔ ما گبارے دیمائیں، جنگل چنچو زیبائیں، سنگیں ریکیں دریائیں، جنگل چنچو زیبائیں۔ یک یک استال ترپاں، مئے یاتانی لال ترپاں۔ باز وش، باز وش۔ چیریں دردے سارائیں، جنگل چنچو زیبائیں، سنگیں ریکیں دریائیں۔ باز وش۔ جنگل چنچو زیبائیں۔ قدرت رنگاں سیل بکاں، قاضی جندا ویل بکاں، ہر بنی آدم تانائیں، جنگل چنچو زیبائیں، سنگیں ریکیں دریائیں، جنگل چنچو زیبائیں۔ باز وش، باز وش، باز مبارک زبردست۔ قاضی صاحب ءِ کہ استیں یک شعرے کہ استیں سلال ساوڑ الہان کرت۔ یقیناً ہمے پیما کہ استیں قاضی صاحب ءِ بابت ءَ میں ای بگوشاں کہ 1992 ءَ وہدے کہ ما نودربر اتاں، ما ہمدا کالج ءَ وانگ ءَ اتاں، تو ما ریڈیو پاکستان ءَ آ ٹائم ءَ کہ استیں کمپیئرنگ کرت تو ہمے پروگرامے ءِ تہا اتکگ ات۔ آرا چہ ما جست ہمے کرتگ ات کہ مبارک قاضی، قاضی ای تخلص ایں یا کہ مطلب کجام حوالے ءَ تو قاضی؟ تو آئی ءَ گوشت کہ ما مذہبی لوگے ءَ چہ کہ استیں، مئے چم مذہبی لوگے ءَ پچ بوتگاں، منی پیرک کہ استیں ریاست کلات ءِ، خان آف کلات ءِ کہ استیں قاضی بوتاں۔ ہمے ہاترا کہ استیں ما کہ استیں قاضی وتی نام ءِ دیما لکھاں۔ یعنی آئی مذہبی یک لوگے ءِ تہا آئی ءَ چم پچ کرتا۔ پدا آئی ہمے چیزا کہ مردم ماریت، چاریت کہ آئی ءِ وتی یک انکسیں مزنیں بستارے، لیکن آئی ءِ تہا غرور، تکبر، گمنڈ، اے نام، اے عزت و اے شہرت آئی ءَ نہ چارت۔ آئی چارت کہ کجام مردم منا چنچو مہر دئیگا انت۔ اگاں یکے ءَ 1% مہر دات تو آئی ءَ را کہ استیں 100% کہ استیں آئی مہر ءِ بدل ءَ را دات۔ تو اے قاضی صاحب ءِ وتی جند ءِ کہ استیں یک مزنیں شہرتے ہم جوڑ بوتگ ات۔ تو اے بابت ءَ شما چے گوشے پروفیسر صاحب؟ ہمے وڑا شما گپ بوگا ایں مبارک قاضی ءِ حوالہ تو لازمی ایں، آئی ءِ شہرت ءِ مختلفیں وجہاں، آئی ءِ شاعری وتی جاگہ، وتی شخصیت، پدا وتی ملنگیں طبیعت، اے درو چیز آئی ءِ اثر داں۔ و پدا ہر علاقہ و دمگ ءَ روگ و تر و تاب کنگ، تر و تاب ءِ باز شوقین ءَ، اگاں مکران ءِ کجام بھی جاگہ، کجام بھی ہند ءَ روگ، دیواناں، سور بہ باں یا شعری دیوان بہ باں، مجلس بہ باں، اے ہوں آئی ءَ اگاں یا کسے ءَ گوشتا و دعوت داتا، الما شتا۔ تو شخصیت ءِ حوالہ تو مجموعی طور ءَ بہ سمجھے کہ یک مزنیں توارے، مبارک قاضی، و آئی ءِ توار دائم ایں، ابدمان ایں۔ و آئی ءِ شاعری ءِ سرا کار کنگ ءِ ضرورت است ایں، آئی ءِ فکر، آئی ءِ خیال، آئی ءِ ازم و آئی ءِ ڈکشن ءِ سرا ہم کار کنگ ءِ ضرورت است ایں۔ مئے ریسرچر و پولکارانی ذمہ واری جوڑ بی کہ آئی ءِ سرا پی ایچ ڈی، ایم فل یا ایدگہ ریسرچ کار بکناں تاکہ آئی ءِ شاعری ءَ گیشاں چہ گیش کار کنگ و رندگیری ءِ واستہ نوجوان دیما بیاہاں۔ دگہ لہتیں پربنداں کہ آئی ءِ گاں ما گوشگ لوٹاں پروگرام ءَ زیبدار کنگ ءِ واستہ۔ ہست یک انچیں گنوکے میتگ ءَ، ہست یک انچیں گنوکے میتگ ءَ، جند ءِ دلبند ءَ وتی کاٹار جنت۔ دل ہما درچک انت، دل ہما درچک انت، ہمک سہب ءِ سرا کیت گاریں بلبلے شیزار جنت۔ کہ منی دریائیں چماں نقش بیت، کہ منی دریائیں چماں نقش بیت، کہ منی کوہیں دل ءَ آواز جنت۔ کہ منی کوہیں دل ءَ آوار جنت۔ مئے چے بستار انت ما نام ءِ شاعر ایں۔ مئے چے بستار انت ما نام ءِ شاعر ایں۔ جارکش ءِ کار چی انت جار جنت۔ قاضی ءَ را وت خدا سرپد بکن۔ قاضی ءَ را وت خدا سرپد بکن۔ وت وتی قبر ءِ سرون ءَ زار جنت۔ شرپداراں، ہمے وڑا زار جنگ ءِ مروچی ءِ روچ انت کہ یقیناً، ہاں۔ اور ہمے پیم باز وتی بابت ءَ یہ بازیں شعر استاں کہ مردم آیاں بگوشی مرچی کہ استیں واقعی دل پدرد بیتیں۔ اور ہمے پیما کہ استیں چونکہ آ وت یک شاعرے ات، وتی شاعرانی بابت ءَ ہم گوشتا کہ یعنی شاعر چونیں انساناں، وتی جند ءِ لوگاں مہماناں۔ اے شاعر قاضی وتی عہد ءِ سلطان انت۔ تو ظاہر ایں شاعر وتی عہد ءِ سلطان، چونکہ وہ قاضی صاحب ءِ جند یک است وتی عہد ءِ سلطان ات، آئی ءِ نام و توار زاگ زاگ ءِ دپا ات۔ اور شرفداراں، اے گپ ءَ ما شمارا ادا بگوشاں کہ نہ ایوکا کہ است اے بلوچی زبان ءِ مہلوک ءَ کہ است گوش داشتا، تو دوست داشتا، بلکنا آرا کہ استیں ہم براہوئی زبان ءِ بازیں کہ استیں مرچی اگر آئی مرک ءِ سرا اگر تو سوشل میڈیا ءَ بچارے، ہر دمگ ءِ مخلوق ءَ کہ استیں وتی اسٹیٹس جتگاں، ہر دمگ ءِ مخلوق ءَ کہ استیں آئی ءِ شعر ءَ گوں آئی ءِ کہ استیں عکس جتا اور آ کہ استیں دل پدردی ءِ کہ استیں اظہار ءَ کنگا ایں۔ تو یعنی ما اے گوشت کناں کہ آ ایوک بلوچی زبان ءِ شاعر نیت، بلکہ پورا بلوچستان ءِ گت، پورا ملک ءِ کہ استیں آئی ءِ نمائندگی کرتگ ات۔ تو ہمے پیما کہ استیں چونکہ شاعرانی بابت ءَ باز، آئی ءَ کہ استیں وتی ہما نودربریں، خاص کر نوک باہندیں شاعرانی، یعنی چنچو حوصلہ افزائی کرتا۔ تو باز وقت ءَ کہ استیں، جی، پروفیسر صاحب، اے ٹائما کہ استیں گوں ما کہ استیں جی، جی۔ مئے مزن نامیں پٹ و پولکار، زانتکار واجہ یار جان بادینی صاحب لائن ءِ سرا ایں۔ السلام علیکم واجہ۔ السلام علیکم واجہ، چے حال ایں؟ وعلیکم السلام۔ یار جان، شمارا وش آتک کناں وتی مراگشا۔ الحمدللہ۔ یار جان، مرچی دل پدردیں حال کہ ما شما درساں اشکے تو مئے دل کہ استیں باز پدرد بیتاں، اور ہمے پیما چونکہ شما کہ استیں بلوچی زبان و لبزانک ءِ ہاترا مزنیں ہزمت کرتا و ہزمت کنگ ءِ تہا، قاضی صاحب گوں انو کہ ما عکس پیش داشتاں، آئی ءِ شمئے کہ استیں عکساں ما دیستاں تو یعنی ما ہمے سمجھاں کہ شمئے بازیں نزدیکی بوتا، بلکہ نہ ادا شما کہ استیں آئی شرف ءَ مراگش ٹائینتا ہڈ داتا اور نوشکی ءَ بھی۔ تو قاضی صاحب ءَ را شما بحیثیت یک شاعر و نبشتہ کار اور بحیثیت کہ استیں یک بہترین انسانے چون دیستا اور چون پہمتا؟ جی منی واجہ شاہونی صاحب، منی توار کیت شمارا؟ جی، جی، واجہ توار آئے گا شمئے۔ واجہ تی باز منت، مروچی یک باز افسوسناکیں روچے کہ بلوچی زبان ءِ نامداریں شاعر واجہ مبارک قاضی ءَ مارا یل دات و شت۔ او آئی استے کمی مدام مارگ ءَ بیتیں۔ او یہ بلوچی زبان، لبزانک و شاعری خاطر یک مزنیں تاوانے کہ یہ تاوان ہچ وہدا پورا بوت نہ کاں۔ راست۔ واجہ مبارک قاضی یک باز مزنیں شاعرے ات۔ او ما باز وہدہ یک جاگہ بوتگ، کوئٹہ ہاتا دیوان و مجلس بوتگاں۔ واجہ ما زرتا برتا نوشکی ءَ، اودا ہم دیوان و مجلس بوتگ انت۔ تو یک مزنیں نامے اتت بلوچی شاعری ءِ۔ تو ظاہر ہے زند مرک ءِ امانت انت، تو ہر کدیں وتی امانت ءَ لوٹیت و بارت۔ تو منی خیال ءَ واجہ مبارک قاضی ءِ روگ ءِ روچ نہ اتاں، بہرحال مرک حق انت و مردم مریت انت۔ یار جان صاحب، ما ہمے جست کنگ ءَ تاں تو خاص کر بلوچی زبان و لبزانک ءِ خاطر یک مزنیں تاوانے و اے تاوان ہچ وہدا پورا بوت نہ کنت۔ یار جان، ما ہمے جست کنگ ءَ تاں، ظاہر انت کہ شما بازیں وہدا کہ ادا کہ است کوئٹہ آتا، شما کہ است نند و نیاد گمائی بوتا، نزدیکی ہم گمائی بوتا، ہم سفر بوتگ و دیم پہ نوشکی ءَ شما شتگ و آئی شرف ءَ کہ است مراگش اڈ داتا۔ تو شما چہ پیما شما ارا دیستا کہ آئی ہمے خاص کر ما آئی زیادہ تر کہ است آئی ہما فقیرانہ تب کہ است ات، ہارا شما چون گندے کہ انکسیں بلائیں نامے ات، لیکن آئی تا عاجزی باز زیادہ است ات؟ سر، اے من ترا گوشیں کہ شاعر قلمکار بہ باں، شاعر خاص کر اے مچ انچین باں، فرشتہ صفت باں، او آوانی استیں چو ملنگی وڑا، فقیری وڑا وتی زندگی گوازیناں، او ہرچی چاگرد ءِ تہا گندنت و آئرا مارنت و آہاں وتی شاعری ءِ ذریعہ، وتی گال و گفتارانی ذریعہ دیما کارنت و بیان کننت۔ واجہ مبارک قاضی ہم انچین چیزے اتت۔ او آئرا گوں وتی وطن ءَ، ملک ءَ، سرزمین ءَ، ڈگار ءَ سک مہر و دوستی اتت۔ او آ ہر چیز ءَ قدرت ءَ آئرا انچین یک رژنے داتگ اتے، آ ہرچی ءَ شریں وڑے ءَ بیان کو و دیما کاورت۔ تو ہمے خاطر ءَ قاضی ءَ تو گندئے کہ طالب علم انت، اسٹوڈنٹ انت، ہر جاگہ کہ آ بوتیں سک مچی ءَ بوت، درا ورنا اسٹوڈنٹ طالب علم یکجاہ بوتنت و آ دیوان و مجلس شاعری ءَ بوتیں و ہرچی ءَ بوتیں تو آ سک سوبمند و کامیاب بوت۔ تو اے واجہ مبارک قاضی ءِ خاصیں گپ اتنت۔ انچو پدا کہ ما مطلب ما نوشکی شتا و باز دیوان و مجلس و گپ و آئرا علم و زانت و پدا استے بوتا، آفیسرے ہم بوتا وتی دورا، ڈنئے ملکان تر و گرد کرتا۔ تو بازیں چیزاں بلد اتت و زانتے۔ بہرحال نوں قاضی ءِ پیدا بوگ سک گران انت۔ مئے دعا انت کہ اللہ آئرا وتی باگیں بہشت ءَ جاگہ بدنت۔ آمین۔ آئی چک و مردماناں وانوکاناں صبر ءِ طاقت ءَ بدنت۔ آمین۔ باز منتوار یار جان بادینی کہ تو وتی ہیال و لیکہ درشان کرتا، یقیناً قاضی صاحب ءِ بابت ءَ، اور ادا یک باز جوانیں تو ہبرے کرت کہ شاعر اور قلمکار عموماً ما گوشنت کہ حساس طبیعت ءِ مالک بنتیں اور آنی تہا واقعی عاجزی بیتیں۔ آ وتی لبزانی تہا کہ استیں ہما مہر ءِ کہ استیں پلاں ہنچو شانک دینتیں کہ آ بوتالانی کناں پورا دنیا ءِ تہا۔ چونکہ قاضی صاحب ءِ وتی جند ءِ یک ہما شاعری ءَ چہ علاوہ آئی ءِ زبان، آئی ءِ کہ استیں اسلوب، آئی ءِ کہ استیں گفتار، آئی ءِ کہ استیں وتی ہما کردار ہما پیما ات کہ آ کہ استیں یک بالکل قوم ءِ واسطہ کہ استیں یک نمونہ ات، یک ہستی ات۔ ظاہر ہے آئی ءِ مرگ کہ استیں پدردی ءِ کہ استیں مئے واسطہ سبب جوڑ بیتیں، پرچہ اے وڑیں کہ استیں مردم چونکہ وت آئی گوشی کہ مشکل ہے کہ نوں اے وڑیں قاضی کہ استیں ودی بہ بیت۔ تو یقینی ایں گپے کہ استیں ما ہمے گوشاں کہ آئی ءِ وڑیں بلکنا کہ استیں راج ءِ تہا دگہ یکے پیدا بیت، چونکہ زاہد دشتی صاحب ءَ گوشت کہ مئے بوتا میر گل خان نصیر بوتا یا کہ عطا شاد صاحب بوتا، آیانی وتی بستارے بوتا، لیکن چونکہ قاضی ءِ وتی یک بستارے ات و آئی ءِ وتی یک شخصیتے ات، چونکہ وہد مارا موہ نہ دیگ ءَ کہ ما وتی مراگش ءَ دیمترا بہ براں۔ واجہ پروفیسر ڈاکٹر زاہد دشتی صاحب شمئے منتوار، سلال ساوڑ شمئے منتوار کہ مرچی اے مراگش ءَ راہ تو شما کہ استیں سمبھینت اور وتی ہیال و لیکہ ہما شاعر ءِ بابت ءَ کرتاں کہ آ شاعر کہ استیں نمیران انت۔ یقیناً قاضی کہ استیں جسمانی طور ءَ چہ ما جتا بوتا اور ہمے پیما کہ استیں آ روحانی حساب ءَ کہ استیں پچارے کہ استیں آ گوما ہوار انت۔ تا قیامت کہ استیں آئی ءِ نام کہ استیں دنیا ءِ سرا کہ استیں ابدمان انت اور اللہ تعالیٰ آئرا کہ استیں جنت الفردوس ءَ جاگہ بداں اور آئی ءِ پشت دانا کہ استیں صبر جمیل عطا فرمائنیت اور ہمے پیما کہ استیں نوجوان اور ورنا آئی ءِ یقینی پدگیری ءَ پکننت اور آئی سرا بلکاں، آئی سرا پٹ و پول پکناں، ریسرچ پکناں کہ مبارک قاضی کہ استیں بلوچ قوم ءِ یک مزنیں مڈی یے بوتا، بلوچ قوم ءِ، تاکہ آؤکیں نسل ءَ را ایشی بابت ءَ ہم سرپدی بہ بیت۔ گوں مئے گپاں وتی کستر غلام فاروق شاہوانی ءَ گوں پروڈیوسر میر احمد کاکڑ صاحب، پوریں ٹیم ءِ ہمراہی ءَ موکل بدت۔ اللہ شمئے پشت پناہ۔